السلام علیکم، میں محمد عمران، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سپورٹ جیویں کریندے پئے وے، ایویں سپورٹ دی وٹ کڈھیاؤ تے وٹ کڈھیاؤ تے وٹ کڈھیاؤ۔ اڄ اساں آئے کھڑے ٹائم موبائلاں دی دکان تے، تہاکوں سامان وی ݙکھیندے ہیں تے دکاندار نال ڳالھ وی کریسوں۔ اتھوں اساں گھنݨا ہے ہک نواں چارج، ساݙا چارج تھوڑا سلو کریندے، بیٹری ختم تھی ویندی ہے۔ تے آؤ تہاکوں سامان وی ݙکھیندے ہیں کیڑھا کیڑھا دکان دے وچ پئے تھیا۔ اے تساں ݙیہدے پئے وے، کمپیوٹر پئے تھیا بھائی دا، ہک اے پرزہ پئے، اے سارا سامان پئے تھیا۔ اتھوں آپاں ہک چارج گھنسوں۔ او کھول ونڄ، کھول جا سیمسنگ۔ اے چارج دی کیبل ہے بھائی، اے آپاں چارج لیسوں، سپیڈ اپ تھی ویسی۔ ٹھیک ہے، ایندے نال چارج وی اچھا تھیسے تے موبائل دی بیٹری وی بالکل کم گھنسے۔ Support the what کڈھیو، میں آکھداں کہ سبسکرائب ماریو، سبسکرائب ماریو، ویڈیو کوں لائک لازمی کیتا کرو، چس نہیں آندی یار ول۔